السلام عليكم لي ستاجير. اليوم غادي نتكلموا على الكور ديال تريتمون د سالير. غادي نبداو ببعض دي نوسيون، نعطيو دي نوسيون بعض الكلمات اللي هما اساسيين باش نعرفوا التعريف ديالهم. ابخي غادي ندوزو لي كالكول. غادي نبداو بلا بروميير سيكسيون غنهضروا فيها على لو كادر جوريديك دو ترافاي. اول حاجه خصنا نعرفوا اشنو هو لو ترافاي. واحد لا ديفينيسيون لي تري سامبل خصنا نعطيوها. باغ اكزومبل le travail est une activité consciente et volontaire، يعني بالطوع ديالنا حنايا وبالوعي ديالنا ايضا، dans le but d'avoir une rémunération de travail peut-être intellectuelle ou manuelle. يعني كنديروا واحد لو ترافاي باش ناخدو واحد الكونتربارتي اللي هي لا ريمونيراسيون. مفهوم؟ deuxième chose غادي نهضروا على لو droit du travail، l'organisation administrative du travail، وغادي نشوفوا لو contrat de travail. هادو مهمين يكونوا حاضرين معنا في لو cadre juridique، خاصنا نكونوا عارفين شنو المعنى ديالهم. بالنسبه لو droit de travail نقدروا نقولوا عليها c'est une ensemble de textes de droit qui réglementent le travail. Ils ont été regroupés dans un document appelé le cadre de travail. هي مجموعه ديال لي تكست، مجموعه ديال القوانين كيكونوا في واحد لو دوكيمون اللي هو اسمه لو كود دو ترافاي. كيحترموه لا لومبلويور اي حتى لي زومبلويي تيحترموا هاد لو كود دو ترافاي. بالنسبه لورغانيزاسيون ادمينستراتيف دو ترافاي، شنو اللي ممكن انه يورغانيزي لينا l'administratif ديالنا في لو ترافاي؟ كاين لو مينيستر دو ترافاي، كاين لانابيك، وكاين l'inspection de travail. نبداو بالمينيستر دو ترافاي. L'organisation de l'administration se présente comme suit. Au niveau national, on trouve le ministre du Travail. Au niveau régional, les directions régions du travail et de l'emploi. Les directions régions du travail et de l'emploi qui sont sous l'autorité des inspecteurs du travail. نمشيو دابا بالنسبه للانابيك. اشنو تعني انابيك؟ La lettre A. A, c'est une agence. L'agence. NA, nationale. P, la promotion. E, l'emploi, emploi. C, compétence. C'est une agence, l'agence nationale pour la promotion de l'emploi et des compétences. C'est un établissement public placé sous l'autorité du ministre du Travail. La mission ديالها, le but consiste à les employeurs de trouver les salariés et aider aussi les salariés de trouver un emploi. بالنسبة le troisième élément بقى لينا اللي هو l'inspection du travail. شنو هو le rôle de l'inspection du travail? Les inspecteurs du travail, ils ont les rôles suivants. هو police judiciaire fait de réduction des procès et l'innovation. Pouvoir les décisions ولا كيعطينا pouvoir de décision en cas de licenciement abusif، كيعطينا القرار بحال الطرد تاع السوفي ولا كيتدخل. هو ايضا administratif statistique. تكلمنا على لو travail، لو droit du travail، l'organisation administrative du travail. غادي نمشيو لو contrat du travail. بالنسبه لو contrat du travail، شنو تعني لو contrat du travail؟ Un contrat du travail est une convention par laquelle une personne appelée employé, l'employé, s'engage en contrepartie d'une rémunération, exerce une activité au profit de l'employeur من طرف المشغل ديالو. il y a واحد الاتفاقية بين l'employé et l'employeur وكيتفقوا فيها على شنو نوع ديال الخدمة اللي غيخدمها ولا ريمونيراسيون اللي غيشد لا كونتربارتي ديال لو ترافاي. نمشيو الفقرة الثانية من الدرس اللي هي لي تيب دو كونطرا. بالنسبة لي تيب دو كونطرا عندنا 3: CDI، CDD وعندنا CI. CDI، بالنسبة ل CDI c'est un contrat à durée indéterminée. أشنو تعني CDI؟ contrat à durée indéterminée. Il n'a pas obligatoirement écrit. Il est illimité dans le temps. هي غير محدودة، ما مرتبطاش بشي وقت محدد. بالنسبة لو contrat à durée déterminée، إمتى تنستعملوا هاد لو كونطرا ديال durée déterminée؟ Par exemple, إلا كان عندنا remplacer un salarié pendant une durée déterminée. بالنسبة للرomplacement، بالنسبة l'activité saisonnière تتكون موسمية، أو لا بالنسبة l'accroissement
de l'activité. الا كانت عندنا اكتيفيتي كبيره ومحتاجين شي واحد اللي غادي يكون خدام في واحد الفتره محدده وكانه كيساعد في ديك لاطاش صافي كونطرا دوري ديتيرميني بالنسبه لواحد الوقت محدد. اما بالنسبه للسي اي هي كونطرا دانسيرسيون، هذه تتكون واحد لو كونطرا اللي تدخل فيها انترميديير ديال ما بين لونتربريز اي لا نابيك. نمروا للفقره الثانيه من الدرس اللي هي لو سالير. اشنو تعني لو سالير؟ واحد البتيت ديفينيسيون. لو سالير سي une contrepartie de l'exécution du travail occupe une place essentielle dans le droit du travail. هو واحد المقابل بالنسبه لواحد العمل درتيه، ولكن هاد لا ريمونيراسيون هادي راها مهمه جدا في قانون الشغل. ما يمكنش الواحد يكون خدام وما يعطيهش ليه حقه في لو سالير، هذا راه خرق القانون ديال لو كود دو طرافاي. الوغ هي اهم حاجه في لو طرافاي انه غيكون واحد لو كونتر بارتي لهاد لو طرافاي اللي دارو. بالنسبه لي فورمول دو كالكول دو سالير عندنا جوج، عندنا سالير او طون وعندنا سالير او روندمون. سالير او طون elle est calculée en fonction du temps du travail effectif. شحال ديال السوايع خدمتي، c'est-à-dire les périodes pendant lesquelles les salariés se tient à la disposition de l'employeur. شحال ديال السوايع كنتي à la disposition de l'employeur، شحال السوايع خدمتيهم مع l'employeur. بالنسبة le salaire au rendement peut être fonction de la production, la quantité de travail effectuée en fonction du chiffre d'affaires réalisé au pourcentage. Commission CH. هذا بحال bénéfice. Comme une bénéfice يعني شحال يعني par exemple واحد exemple يعني بالنسبة لواحد الكوميرسيو يعني كيتخلص على شحال باع une quantité. بالنسبة للناس اللي كيبيعوا لي بيس ديال الاتصالات باغ اكزومبل اورانج، بالنسبة للناس اللي تيبيعوا لي برودوي للدار باغ اكزومبل يعني كيتخلص على شحال دخل. نمشيو لاخر نقطه بقات لينا مازال ما ذكرناهاش، هما كيفاش ناخذوا هاد لا ريمونيراسيون، يعني لي فورم كيفاش نقدروا ناخذوا المقابل ديالنا. يا اما غتكون على شكل اون سالير اون اسبيس او لا سالير اون ناتور، يا اما على شكل بوربوار. اشنو هو بوربوار؟ بشي ديفينيسيون sont du somme d'argent versée par le client directement à salarié. Il y a واحد la somme d'argent كتعطى directement le salarié في يديه. En trouvant un type de salaire, فين نقدروا نلقاو هاد لو تيب ديال الصالير؟ يا اما نلقاوه في لي زاكتيفيتي دو ريستوراسيون او لا في لي زوتيل باغ اكزومبل، او لا في عند لي كوافور. يعني واحد المقابل ما كيكونش واحد لا ريمونيراسيون، ما كتعطاش واحد الاجر شهري. المهم لي زامي قدرنا اننا نديرو دابا واحد لي بتيت ديفينيسيون اللي غادي نحتاجوهم في لو بارتي تيوري ديالنا في تريتمون سالير بما يخص تريتمون سالير، لانه تيتحطوا فيهم لي بارتي تيوري والاسئله ديالهم وعليهم دي بوين ما نضيعوهمش. بقى لينا دابا البارتي براتيك اللي هو غادي يكون في الفيديو الماجي ان شاء الله. نتمنى انكم تتابعوا الفيديو باش نفهموا اكثر، واللي ما فهمش شي حاجه يخلي لنا ميساج في الكومونتير.